أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن يونس لمن المرسلين إذ أبق إلى الفلك المشحون فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم ولولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون. سورة الصافات کی ملائکو عاجزی درې ځله ذکر کولا او دغو انبیاء علیهم السلام عاجزی کبر مخلوقات دے ملائک دینو اللہ تا محتاج او کپسمکا کی چمشو مخلوقات دے انبیاء علیهم السلام نو اللہ تا محتاج ملائکو عاجزی ذکر کرسا نبیاد انبیاء علیہ السلام عاجزی ذکر کولا چار نوح علیہ السلام اللہ تا محتاج ہو ابراہیم علیہ السلام اسحاق علیہ السلام اسماعیل علیہ السلام اللہ تا محتاج ہو موسیٰ علیہ السلام و حارون علیہ السلام اللہ تا محتاج ہو الیاس علیہ السلام و لوط علیہ السلام اللہ تا محتاج ہو وظہر یونس علیہ السلام دا عاجزی چگو یونس علیہ السلام اغم اللہ تا محتاج و عاجز نعالہ نشکے دے وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ اور یقیناً یونس علیہ السلام لے گلشونا اذ ابقا الى الفلک المشحون کلے چمنڈا کرا کشتا ڈاکی شویتا قوم اغی خبر نمانلا راتنا روان شو چه خبر آسم نمانی نسلا دیتا بیان کوما زما بلچا تباوکم فساهم فكان من المدحضين نو خسنے واچو نو شدے دا آچانو چه خسنے پر آوتے ہو کشتائی کی کینا سا روان شو کشتائی پا ڈوبی دو شوا چه کشتائی پا ڈوبی دو شوا نو خلق ہوئے چه کشتائی ڈوبی گی اور ٹول ڈوبی گو نو پزار دا دی باندی چه ٹول ڈوبیگو نو یو تن باتی نوور دو آبا ڈوبشی نور با بچی نو ای خسن بواچو چه بچار آو خود نو آبا وور دو خسن واچو غب حضرت یونس راو خود نوی دریاب تا وور دو بعض خلق کوئی اغیوی چه سو غلام دے ورا تختی دلے مالک نا او بس آغا غلام گورو چکمی آو دے وغا باو گردو نو حضرت یونس یو گردو خدا خبر غلطا دا حسن وانچو پا یونس علیہ السلام راکو تاوے گردو فالتقمه الحوتو نو تیر گللا رمیو و ملیم او دے درد مند او دے ملامتا فالتقمه یعنی تیر گردان چوی چاکو خلے کے روگ تیر کر فالتقمه الحوت وهو ملیم تیر گدل رمی وهو ملیم او دے درد مند یا او دے ملامتا فلولا انه كان من المسبحین نکنو ایدے تصویر با وین گدا اللہ للبس فی بدنه نو درنگ بے تیرگڑا پگیڑا مئی کے لا یوم یبعثون تر اثر پورتا کی دو پورے
تر هغه ورځې چې پورته کولی به شي خلک تر قیامته، یعنې دی به بیا دنیا ته نه راغلی. فنبذناه بالعراء وهو سقيم، نو غردو منگا دلا پا آخ باندے، منگا غردو یا نو غردو مئی، واللہ تا حکمک زکزانتا نسبت گئی. فنبذناه بالعراء، نو غردو منگا دلا پا آخ باندے، وهو سقيم، او دے کمزورے، او دے بیمار زکا دمی پا گیڑا کے انوار پہ نو لگی دلے بدن کمزور شی. وانبتنا علی شجرتا من یقطین، او زرغن اکلا منگا پا زبان ون دا کدو. دا کدو ونا اگی که دا فائدہ دا چه پانے غطا دا، او یکمی ونی چه پانا غطای نو دا آگی سور یخی. درم دا چه دا کدو پانا باندے مچ نکینی، دیگه که دا نری نری ازگی وندینو مچ بکی ناسته نشی. ناره پی زرگون گدیر پارا چه اسنام مچان راجی و در بدن کینی و بدن نرم شو. و انبتنا علی شجرتا من یقطین، و زرگون اکرامنگا پزبان ون دا کدو. و ارسلناهو الى 100,000 او یزیدون، او لے گلے منگا دلرا الى 100,000 یو لاکھ خلقو تا. زکر سلزل چه زر یو ذائی کی یو لاکھ تی جوڑی گی. او یزیدون، او پا گنو مانو باند رازی، او لے شک رازی. نظر اللہ کو شک نو، خود مخاطب با شک راتا چه قتل بے اغروی چه یو لاکھ دی یا دینام زیاد دی. شک بے اعتبار المخاطب نہ بے اعتبار اللہ. نمانا دا وارسلناہو الى 100,000 او یزیدون، لے گلے منگا دلرا یو لاکھ خلقو تا یاد دینم زیاد دی دل، چی قتل بس دین زیاد کاری دل. یا او پا مانا دا وو باندے امراضی. نمانا دا وارسلناہو الى 100,000 ویزیدون، لے گلے منگا دل غیو لا خلقو تا دینم زیادی دل. نور بچی پیدا کے دل، او پا گنو مانو باند رازی. فآمنوا فمتعناهم الى حین، ایمان راڑ دی نسک ورگا منگا دی لطریا وقتا. قومی نوح چیو نلا آثار دا عذاب نو شروع شوی، او غی ایمان راڑا ذکر چوی نو علیہ السلام و اللہ خوش چل دے. نو کلچ عذاب آثار شروع شی بیا ایمان فائدہ نو ورگئی. خودل دے آثار دا عذاب لا نو شروع نو ذکر بچوی دی. فآمنوا فمتعناهم الى حین، ایمان راڑ دی نسک ورگا منگا دی لطری وقتا. فاستفتهم نو تپوسو کر زینا لربک البنات، آرب ستال رزلونا ولهم البنون و دی لرزامن. ان بیا رد کئی پا مشرکین بالملائکہ، چھ دیوی ملائک دا اللہ لون دی و منگا سکر دی عبادت کو. اللہ لونا کرے وزان لازامن کا خلی فیصلی کوئی. ام خلقنا الملائکت اناسا وهم شاہدون، او دی چه ملائکو تو اللہ لونا ہوئی. نو ام خلقنا الملائکت اناسا پیدا کردی منگا ملائکو لرجینا کائے. وهم شاہدون، او دیو حاضر دیتا پتا دا. اللہ انہم من افکیم لا یقولون، خبردار دا تخبلو دروغن دیوی نا کئی، اسی دروغن دی. اوینا دادا ولد اللہ، چنی ولد اللہ نائب لرا. وَإِنَّهُمْ لَكَاذِبُونَ، دیوی درو جنا. اصطفى البنات علی البنین، آیا غرقی لڑا بزامنو باندے. چه اللہ سامنے لونا پیدا کرے، زامن پیدا نکرے و تاسو لزامن دی. ما لکم نسو شتا سلرا،
کیف تحکمون سرنگ فیصلہ کوئی تاسو افلا تذکرون نو تاسو پند ناخلی ام لکم سلطان مبین اشتے تاسر دلیل خیارا دلیل سرشتے پدی نکین راڑی فاتو بکتابکم ان کنتم صادقین نراڑی کتاب ستاسو گئی تاسو رشتینی وجعلوا بينه وبين الجنة نصبا اس عاجزی د جناتو شکر ملائکہ اللہ تا عاجز دی انبیاء عاجز دی جنات عاجز دی نسنگ آلیہ کے دیشی وجعلوا بينه وبين الجنة نصبا اگر روی بھائی بمیان دا اللہ امیان دا پیریانوں کے نصب اخبر ولی یا اللہ پیریانوں کے وعدہ کرے وَلَقَدْ عَلِمَتِ الْجِنَّةُ إِنَّهُمْ لَمُحْضَرُونَ اور تحقیق سراپو دی پیریان چلی با حاضر گشی جہنم تا سبحان اللہ عما یصفون نو پاکی دا اللہ لنا داغنا چلی کم صفتنا دا اللہ وئی نو وَلَقَدْ عَلِمَتِ الْجِنَّةُ إِنَّهُمْ لَمُحْضَرُونَ إِلَّا عِبَادَ اللَّهِ الْمُخْلَصِينَ مگر بندگان دا اللہ خالص شوی یعنی پیریان با حاضر سی جہنم تا الا عباد اللہ المخلصین فإنکم وما تعبدون تاسو اچھ تاسو عبادت کوئی ما انتم علیہ بفاتنین نہیں تاسو پر خلاف دا اللہ کی گمراہ کون کی چال رہا تاسو سو گمراہ کولے پا زورا باندے نشایم الا من وصال الجحیم مگر آغا سوک چی اغری دنگی لیکن آغا سوک چی دنگی دنگی جہنم تا وما مننا الا له مقام معلوم اور بیا عجز ملائکو چی ملائک اللہ تا عجز دی بخبنا ہوئی چی من پا ڈیوٹائی کو مقرر شیئو وما منا الا له مقام معلوم اور نشت دے یو تنز منگنا مگر اغلر دے زائی معلوم لیوٹی مقررہ وَإِنَّا لَنَحْنُ صَافُونَ ومنگا صف دلونگی حکم دا اللہ تا وصافات صفا وَإِنَّا لَنَحْنُ الْمُصَبِّحُونَ او منگا پاکی بیانون کی دا اللہ یو وَإِن كَانُوا لَيَقُولُونَ وَيَقِنًا دَيْ چویل بے لَوْ أَنَّ عِنْدَنَا ذِكْرًا مِنَ الْأَوَّلِينَ کاش من سرے پاند رنبانونا لَكُنَّا عِبَادَ اللَّهِ الْمُخْلَصِينَ نُوبَمْگا بندگان دا اللہ خالص شونا فَكَفَرُوا بِهِنُ دَيْ كُفَرُوا کپدے باندے دغا ذکر دغا قرآن فَسَوْفَ يَعْلَمُونَ زَوْدِ چپو مشیدئی وَلَقَدْ سَبَقَتْ كَلِمَتُنَا لِعِبَادِنَا الْمُرْسَلِينَ اور تحقیق سرا تیر شوئے حکم زمنگا بندگان زمنگا لے گرو شولا انہم لهم المنصورون چدائی چنینم دائی امداد بوکلیشی اللہ بے امداد کئیو امداد دادے چی جنت والول کی خوشحالی والول کی زورولی کی بدلیل وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ اور یقینا لخر دمگا امدائی زورا ورا دین ایکانو بندگانو تا چرا اللہ تابدار دی اللہ و تخبر لخر ہوئی وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ اور یقینا لخر دمگا امدائی زورا ورا پا ادبار دا دلیل زورا ور دی مکانا کنا کہ دنیاوی اعتبار سر شکست رازی اگر دے زد نئے زوراور دی پا ادوار دا دلیل فتو اللہ عنم حتی حین نوارا دین تریا وقتا و ابصرهم اور انتظار کول رئی فسو غیب سرون ننظر دے چو بوینی دے اخبال انجام لرا او بیعذابنا یستعجلون آیا با عذاب زمان باندئی تلوار کئی
چې وایي عذاب دې راشي که موږ په غلطه یو موږ ستا نه منو فاذا نزل بساحتهم نو کله چې نازل شي په غولې د دوی باندې فساء صباح المنذرین غوله د کور راسین چې موږ ته غوله وایو تاسو څه وایي غوله وایي کنه سهن سړي کور خرڅو کور یې بنده کو دا پکې کمره ده او دا پکې کچن دی او دا پکې بارې او بابا پروتو کټه فایدا نزل بساحتهم نو کله چې نازل شي په وړي د دوی باندې فساء صباح المنذرین نو بد دې سبا دې ورولو شو وتولى عنه حتى حين او اوراد دین تر یو وخته وابصر فسوف يبصرون او انتظار کوانو زره چې دوی وویني خپل انجام سبحان ربك رب العزة عما يصفون پاکی در رب ستالا رب دا عزت لد عما يصفون دا غنشتای کم صفتون دا اللہ وی وسلام علی المرسلین و سلامتی آوے پلے گلو شو باندے یعنی اللہ تا محتاج و عاجز دی والحمد للہ رب العالمین او حمدنا دی اللہ لرا ان صفتنا دا خدای تون دی اللہ لرا رب العالمین رب دا مخلوقات صورت کی عاجزی جمشی مخلوقات ملائکہ اللہ تا محتاج انبیاء محتاج جنات محتاج نیواز اللہ دا شاہ تغلی محتاج نوغرہ مدد کا اور تا فریادوں کا